ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ንሓንቲ ዕላማ ኣብዚኣ ደለኹ ንሱ ከዓ ኣብ ምዝዛሙ ስለ ዝኾነ ናብቲ ሓደ ሽፍት ንኣ ስለ ዘለና ራብዓይ ዙር ሓሙሻይ ዙር ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ይጅመር ኣሎ ማለት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ምዝገባ ተጀሚሩ ስለ ዘሎ እቶም ክትምዝገቡ ቀዲምኩም ዝሓበርኩምና ገና ክንጀምር ኢና ኢልናኩም ዝነበርና ንነግር ኣለና ማለት እዩ። ክትምዝገቡ ትደልዩ ካልኦትን ብምሉእኩም ኣብዚ ብታሕቲ ደሎ ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ክትምዝገቡ ትኽእሉ። ወይ ከዓ ማለት ካልኣይ ኣብታ ሊንክ ኣብ ታሕትላ እታ ሊንክ እንድሕጠቂኩም ኸ ቀጥታ ናብቲ ፎርም መመዝገቢ ትወስደኩም ማለት እዩ። እግዚኣብሔር ይባርኩም። ካልእ ግን ክብሎ ዝደሊ ኖኖ ንሕና ምሳኹም ኮንታክት ከይገበርና ምሳና ኮንታክት ትገብሩ ከለኹም መገዲ ኢሜይል እቲ መፅሓፍ ብፒዲኤፍ መልክዕ ብወረቐት መልክዕ ድመፀኩም እቲ መፅሓፍ ካልኣይ ካብ ንዑ መሰነይታ ድምፂ መፀኩም ካብ ካልእ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ፍልይ ደብሎ ናይ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ብዙሓት ከም ዝመስከርኩም ወይ እሱ ከዓ ገለገሊኹም ክንመሃራይ ንኽእል ኢና ስራሕ ኣለና ትምህርቲ ኣለና ቆልዑና ንኣሊ ትብሉ ምክንያት ተቕርቡ ኢኹም ሓቀኛ ምክንያት ካ እዩዚ። ግን ድሕጉስ ንህዝብና ክብልና ገይርናዮ እዚ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን እንታይ እዩ እንኮላይ ብድስማዕ እዩ። ስለዚ መኪና እንዳዘወርኩም ኮነ እንዳኸድኩም ብትረይን ብፕለይን ዋተበር እንዳተንቀሳቀስኩም ክንዳገርኩ እንዳሰማዕኩም ኸማን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ክንብል ገለና ግን ንህዝብና ብዝጥዕሚ መገዳ ተዳልዩ ከምኡ ኮይኑ እምበር ግዜት ተለኩም ካብ ኮፍ ኢልኩም ትፅሑፉን ከተንብብዎ ፅቡቅ እዩ። ስለዚ ምስማዕ ደረጃውን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ምስማዕ ደረጃ ትሕቶታት ክትምልስዎ ትኽእሉ ኢኹም። እግዚኣብሔር ይመስገን። እዚ ወዲእና ክንስና ኖኖ ምሳኹም ኮንታክት ከይገበርና ኦንላይን ባዕልና ኣቴና ክንመሃሮ ንኽእልና ብድምፂ ኾነ ብፅሕፈት ትብሉ ቅዱሳን ከዓ www.kebronministry.com www.kebronministry.com ኢልኩም ኣቲኹም ከዓ ባዕልኹም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም፣ ባዕልኹም ኣኸሎም ክትመሃሩ ትኽእሉ ኢኹም። ኣብኡ ኮንታክት ፐርሰን ዝብል ሰብ ኣሎ፣ ንዝሓው ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ሕፅር ዝበለ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ብክልተ መገዲ ድካየድ እቶም ብኢሜይል ክመፃና ትፅሕፈት ትድምፅኻ ብኢሜይል ናትና ፕራይቬት ክስደደና ትብል እዩ ሰባት ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ኣነ ክመሃር ደለየ ክስቶ ባሃል ኣብ ክስታይ ዓዲየ ደለኹ ኢልኩም ቴሌፎንኩምን ሽንኩምን ሽማቦኹምን ትገድፉ። ቴሌፎንኩም ሽንኩም ሽማቦኹም ዓድኹም ደለኹም ትገድፉ። ሓደ ተኻልኣይ ከዓ ብኣን ታ ሊንክ ከዓ ብምጥዋቅ ካ ቀጥታ ናት ፈርም ትእትወኩም እያ ታፈርሙ ንድሓተኩም ዘለ ሕቶ ያ ክትሓተኩም ገለ ካብቲ ሕቶታት ማለት እዩ። እታ መጨረሽታ ከዓ ነነ ብወብሳይት ትብሉ ከዓ ኬብሮን www.kebronministry.com ኢልኩም ከዓ በዕልኹም ኣትኹም ኣብኡ ኮንታክት ፐርሰን ረኪብኩም ከ ክትቁፅሉ ትኽእሉ ኢኹም። ጎይታ ይባርኽ። ኣብ ክልዕሊ ኩነታትኩም ቃል ኣምላኽ ተዛርቡ። ኣብ ልዕሊ ህይወትኩም ቃል ኣምላኽ ተዛርቡ። ኣብ ልዕሊ ኣኽራንኩም ቃል ኣምላኽ ተዛርቡ። ኣብ ልዕሊ ደቅኹም ቃል ኣምላኽ ተዛርቡ። ኣብ ልዕሊ ገዛኹም ቃል ኣምላኽ ተዛርቡ። ኣብ ልዕሊ መጻኢናትኩም ድሪም ቃል ኣምላኽ ተዛርቡ። ኣብ ልዕሊ ናይ ደቅኹም ድሪም ቃል ኣምላኽ ተዛርቡ። ምርዳእ እኮ እዩ፣ ምርዳእ እዩ። ሎሚ እንታይ እየ ክብለኩም ደል ናይ እግዚኣብሔር ቤተሰብ እንታይ ነቲ ቃል እዮም ዛረብዎ ነይሮም? እንታይ ትዛረቡ ኣለኹ? ኣብ ልዕሊ ኩነታትኩም ሓደ ነገር ትማሊ ባይብል ስኩል ነይሩ ትማሊ። ኣብ ባይብል ስኩል እንታይ ንዛረብ ነርና? ብዛዕባ እዚኣ ክዛረበኩም ሊተራሊ ሊተራሊ ክዛረበኩም ዕብራውያን 11:1-2 ጥራይ ከብርሃ እምነት ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግፅ ምግባር ናይቲ ዘይረአ ከዓ ምርዳያ ኢላ ተዓፅሞ 2:3 እቶም ዓበይቲ በዚኡ ተመስከረሎም ኢምፓክት ኣብርሃም፣ ያቆብ፣ ኢሳቅ፣ ግደዎን፣ በሎዎን፣ ብሳሙኤል ገለ እቶም ዓበይቲ ናይ እግዚኣብሔር ሰባት ማለት ናይ ብሉይ ኪዳን በዚኡ ተመስከረሎም ትብል ቃል ኣምላኽ በዚኡ ተሓጉሱሎም እያ ትብል በዚኡ ተሓጉሱሎም እያ ትብል ብእምነቶም እዩ ተሓጉሱ እያ ትብለካ ድልየ ዘለኹ ግን እምነት ማለት ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግፅ ምግባር ናይቲ ዘይረአ ምርዳእ እዚኣ ስምዑን ሕጂ እምነት ኢልካ ነቲ ተስፋ ዝግበሮ ነገርሲ እኒሄለ ኢላ ተምፃልካ ብተስፋ እኳ ይፀኒሑ ብተስፋ ክፅበ ፅኒሕካስ ኣብዚ ኒሄለ ኢላ ተምፃልካ ብለካ ኣሎ። ሕጂ ግን እምነት እንታይ ብለካ ኣሎ? ኣነ ሕጂ ከም ሰብ ማለት እዩ
زي اللي نجرسي زي اللي نجر زي اللي نجر دير أخوه دي سمعكو دي ده حسوسكو بإيديسي أب ساموير قالو إلي حدث هو قالو إلي كأمن حدا كم أمنتكم يأتبن خو ما عينة أمرو تبنى بلك قالو زي رأخيو زي شبت كيو زي شتت كيسي قالو سيزبالك زي أليس قالو إلي كاقت أمن حدا أمرو تبكى بلك قالو كابزا أمرو خاصو ساي مالتي كالايكا نايت زي الرئيس مرد أوي نايت زي مرأين ديو دي رأي خلو تنقرسي دي رأي أم لاحت زاري بتزغنس أرحيو كريئي دي غيل عيني استبكى بلك قال عيني سيز أمنت قال عيني قال رأسنا تبكى كابزا عيني زين كابزا رأسو ساي مالتي تسوات أي سي انتهي تزاري ولوخ بيني عيني تري ولوخ متسقوك تا كالاي كورنتوس كالاي نقص رابعي براه دلا شنا ما ويسبيتي أب نجيركم بقدامي ريسي أب قزا أقميتا زلوا تقم دي كون تزاري باس كون لا تدلو يا تزاري با كون دي كون لا دلو سلامي سلامي أب قزا أدلوخ أريساي لا يدا حان دي خيلوا سلامي لا رياليتي مخادي نو نعو اندا تزاربك أنت أرو من الباي هو زلو قنزي أوزن لو جنزي أدا أمن أوزن لو جنزي أدا أمن لو مشيت كم زلكم الله تاب لكم الله بل عسرت أن تزارب بعد الله أبستيا أنت تزارب وزير باسي نيجي أبير كالك سعز خون جزيس نمدرس ماي مدرس فترة دي كونس دقو ماي ولا حجيس نايم فتار نايم كل خال نحيل له نايم فتار حدا غير نايم اسمع حتى أقول بتهلو فتر خيلي مبل عسرت وحده مبل عسرت حده تتزاربونا إمنت كال تتزاربونا عوت كال تتزاربو ينو زلع الكال نصوصي يدو لكم دلوخ تسقى يبعلو تسقى يبعلو سكي مسالي عسران كلتن عسر تحدا رأيا مسالي عسران كلتن عسر تحدا أم مسالي عسران كلتن عسر تحدا كم زتبت Thank you. Eshi, etinit enna zifatu, emmo tsegga ab kenafuru zallowo fetawi nugusi. Tsegga amintay zallowo, ab kenafuru zallowo. Misali isran kiltan asar tahali edwelku. Tsegga ab kenafuru zallowo. Kdiyan yitukum tsegga ab kenafurukum zallowo. Ab kenafurukum tsarfu deybulku. Ab kenafurukum mergam deybulku. Ab kenafurukum naiku ta'ala deybulku. كتفتون تقول لهم أخت نبروجين كبيديو تفتنك حرق تفتنك هتصرف تفتنك هتحمي تفتنا على خايد بعد ده سوني بلكاني أخت نبرك أسأل ناتك أخت جوروجين كبيديو إذا إسراتي هذا بحري كنقولكم هذا بحري كتحسوا أي فكرني يقاتم كتحمى أي فكرني يقاتم كتصرف هاي أي فكرني يقاتم زي يقاتم لكم تفتن نص ناتك غير كأخت وصدو أخت نبرك أنت أسير كله عن طريق أن مفنترة مفنترة habitual action kon kollo tsom o tada khonka ezi kebidio abstay lekum allo ab kenafurus tsegga adellowo na anto ireekum qadamer ina qolo 4445 zerabakhum bicho bitsegga taqamama yikhon bitsegga taqamama kha antay mal netsebsi nruuskhun kone netsebsi hullu kone tadde kones zey gubbo neger mizrab zey kone neger mizrab kan let kan dahar ka tabarakum lum yes they are blessed and deserved yom gin deserved gerom goita yes That's what I said. Next year, we'll be the same. We'll be the same. We'll be the same. It's a gap can offer commanded. It's a gap can offer commanded. Sally, it's ranked in a certain had it. Yes. Then it's a little before to it. It's an alibi before to much. A gap can offer the low. That's how you negotiate. It's a gap can offer the low. Yeah, I'm a certain had a zarabokum. نبل عسرت حدا كزاربكم نحدا أبيوتكم أبنا برخم أبقول لكم أطعنهم فرق هلون بري فرق ترفن أبكم فرقكم بالسنة قلت أنا قلت أكريكم لي ترى اللي قلت أنا قلت أكريكم لي ترى اللي قلت أنا قلت زي فترة عسر شو عتك أب حمش يتجمعكم فرزين برا أبراهام فرزين برا سارايا زي أبير تزاربوا زربا فرمتان كلو أبراهام يلو قال كأيره ماركيت أنت يلو أنا تزارو خدمي تعمت سكانك قال كأيره أبرام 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 ها دي بالله أنا را ها أب إبراهيم مبزح ها مالس مبزح إبراهيم تايمس مالس زعينتي
سلازي أبرا من دي أدلا هاوس خلايلو أبراهام أبو بوزحات جن أنا أبو بوزحات يلو خزارس انتها اللو تيلكو مالا حانتي عدما أريقو كيدو نكي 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 كيدو كي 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 بنشنر ولو بزا عدي أدن نو أب يا كم زلك أبي تيب أدلو كم يا قلت أولو أبي إرترايزي أتو مثلا برتكاتا لك أبي تيب أون تكالا اللو قال قال دبل أب نعرق نعرق وتوت مالتي أنا كي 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 زبل كتقول لي خارج له تايتل أبزي آلي ترالي حدا سبايسي حدا سباي نورمالي كل اللي تدا أخوي مسلس تنقر نورمال عرات كديب عنه سوي تخريات رأي كونه حيل خلوه له قلوب تكلوه له فتوات كيدو كويلك I love you قاريت كويد اللبزي مش دوم سوي تخرخه قال يلن حيل يلن حيل يلا كم يجي روك زي أبي تركم داس وقت ويسوي ميراكل أنا خلوا زغلي لكو أجمير له يس أبي تبي أو ما قرني أبال أنا خلوا زغلي كويه ندبتنا دحر حبريتا خلاص اليو هي وات كازلوت ناب كرسوس أتمنت أم يوقت مرت مسحاف كدوس كيف روك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمجدي إيميل ناب كيفرون ministry school at gmail.com نايم مهاد ليتكم مثل أكم بدم سنس عفون استدالوا تمرتي ناب إيميلكم يسدد لكم إتيكال أي بمجدد حركات kevronministry.com أتيهم بممزقاب كتمهارو تخلو نزبة لتصحى بيتا أب سكرين زلو تليفونات دولو لنا بهاواري حنشي مستدالو مصحف تنسي جتات المركاب لزا أب سكرين زلو تليفون قطري رخونا بزي أقل قلوت استباركم مو حابيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت partnership كتكونو اتدليو أب kevronpartnership at gmail.com صحافو لنا ويكا بزن تليفونات توكسونا بهواري حنشيم تداليو زلقيا فيديوتات باقو متانك متسعكم نزاك اياح صندوق وي نزاك دول تقوقو حيلي هوق زي أبير حيلو خيني هوق زي أبير انتاي قلنو تحيلو قنا بيني راقد متا اكشن موسارو تايلوكم اللوخو انتاي التزاريو أبو بوزحاتي منم ديقول لخو اللو كأيو الرق الكايدو انا متير لخو يلو وق زي أبير اكشن كواسدي انون كالكاقن كأيو رويلو معس خطراي سارا خمان سارا يا دلا سارا يا دلا سارا بلا ناتا خمان كير ليش ميلو تتسوع سبا تسوع شمس يكير مستزار وقاس متحزلن لك امس قال فرماتي فرماتي متى فرماتي تيلنا ماركوس عسرت حدا خاريو كاب عسرت غلت كسب سنه اربعه تن كاريو فرا دلوا مسيلو كريستوس يسوس كيدوا تاغرا بيلك فرا اي ترخبان مو رغيموا بقال زي اخا انتايلوا كابا خنزل عالم فرا اي حلوس بلا نقيت يسوس بقالو خمزة يتفرق يروى أبراهام بقالو خمزة فرق خيلو تاي أمونغو أبراهامن أمونغو كريستوس تاي نرتيلنا قال نا كريستوس قال نمرق مخنيات كوينو رقيموا بقالو نا إبراهام قال كأن برخات متي ولا دي ساكا متي قدسان أب هيوت أب نابرا أب قعزو كتفريو عطاتم تخونكم هزك 30 شوعاتن كاب حدا فح حلو مني ربعاتكم دك اسرائيل مش مسلا مسيلو له تم عطاتم تحدا ايد بزي حدا ايد بزي حدا اجري بزي حدا فح مسول انت ايلو زم عطاتم تياوان كونو خول ديلو اندعي سخات فلت غيتا يمسولو قال تزاربو قال تزاربو قال مست بعد يغبروا اغزابير باي زوي نمتا قال تزاربو حلف يل دي غبروا ناتو سيستم الله اغزابير ناتو سرارحه كاب قالو خو صاكني اسكيل قال مستزارب نتقال حيزو سيلك عصمن عصري جماوتو جماوتي سغام سغاس فنيح نح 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 كونو كويلك فنيح نح كونو فنيح نح كونو ري تبولم بدنغسي عبي سراوت كوينيلك فرا يا خهلو دبيوتكم تدليو دعميكم تصلي غلغلهم اب اندبتكم كن تبالا شوي بتعميكم تصوم غلغلهم اندبتكم كن تبالا شوي بتعمي غص املاح تدليو مستساكم تزاربو كن انصار صلوتكم بتعم يخم تصومون تصلينا قد ما املاح جنب بعلكم افريسكم وبعلكم كان املاح تحطوا تمنسكم مستصلخ يا معرم عرخ يد عند بتك مستدلخ يا معرم عرخ يد عند بتك مستني وش تقها انا خم قال املاح تصبخ يا تسواس معرم معري يد عند بتك ام اسكينج يو
حدسه كالي كزاربك مفراس المهنات بالعسر تغلطه مفراس المهنات كمال بقالكم ميرمياس تايد وريخ مالوخ حادا كافت جعاته جميركم ميرمياس هو أب أفوك على قميته واو تقول بزق على زيلو كتفرسن كتمنقصن كتندقن كتهنتن يخ positive and negative impact مفراس بزق على زيو ها فراس بزق على زيو thank you مراوح حول مهنات كاب بزق على زيو بعند بتكم ناتكم نجا كفرستو كنسي أو عند بتكم الله عصرت سلست منفس أملخ بقالكم يجوهي بقالكم كاي سرح بقالكم يجوهي بقالكم كا إفيسون أربعة كاب إسرائيل كعتنك سو سلا سانكلتن نت تحتهم كملون أملخ منفس أي توجهي وويل لمن تاي سبلة تعرفي إلى قمة اللوريهم إفيسون أربعة كاب إسرائيل كعتنك سو سلا سانكلت تعرفي ندري قطعة تقطع كم أكلكم أرحق لك يجوهي شو تاي تايلو نسمعتو إلو نبرخ دخول نسمعوا زبارخون تسؤل قالن بر نفرس دخون يزارو بيدك إيه منفس نس مزحسبات كوي جوهي منفس كتوس زي ما تسألوا على ماكو كنا نتجبر دلو زي ما تسألوا على ماكو خلي يجوهي ينأخ إيه هم الأول شيء سبكون إيه زي بارخ قالك زارو بخلو رأي وطق زي بارخ زي هنت زي تس إيه هبل نأملخ منفس إلو هن أي توكيو إيه نسمعتو نبارخ نبارخ دخون تزارو ويلك سخون تزارو ودو اللهم قل سبعتو أي بارخون سمعتو أي لوتون سمعتو أي هنوتون سمعتو أي عابين سلاز يقوهي يا أملاخ منفس يقوهي كاب قال أملاخ وطاي داوي تقن ودئ سي كمزيلو قال إيسا ميل عسران سلستان كاب حادة سقع سلستان داوي تودئ سي تنا إسرائيل تعم زماري تقزي أبي يركب بابيلو زقوم سبعي كم زي بلا الله منفس أملاخ بأي سرحة أوهو دي ما تقول العلامة إيه تولس قالوا قبل لساني نبرة إليك بوستس قبورو بليس كلا إسامي الإسران سلستن كاب حدث قاع سلستن قالوا قبل لساني نبرة قالوا قبل لساني نبرة عسر تربعت عسر تربعت نعندبوتكم ما عنده بودكم كنت قلي لخت كل لكم عسر تربعتي عنده بودكم كنت قاطع طارخهم زي تقولوا فلاد يا قوسي لستك بحدا سجع عسرته ملحس قاطع طراز غل سبيله سلزي أم بتشلين يوم مزور ميتنا أربعة حدا في قدر سلسته داوي تقلي تقلين بوست جبروه تيات بالتقال كان أفريك حلو رد أني لك في اللاي مزمر عسرته كعته في قدر عسر تربعتي حدا قال تزاري مش قالات لبين حسابات لبين نه عنده بتك قال حدا خور رد أني قال كخط قرط رايت خلنيخ كرد اكل لو منفس املخ بعال بيتروس كمي غيروم ترديوم كمي غيروم ني امنت قال كزارو بجميروم ني عوت قال كريستوس مدحاني امونغو سلسته شسب تقال كزارو ودو قالو معاسيه بقالو كحيدوم يوم سلسته غزي خيدو بقال كصل لغن جميرو غبر حوارات كلت اربعه تياتبل دي بيغان تو سبيكين تانكس ات ذا سبيريت جيفز ام اتيرنس اور ووردز كلهم كم زحابو بقانقاتات كزارو بجمر ريهم ذات صلوات تأب قانقاتات متل كزارو جمركم عندواتكم كغيري منفس أملاك جزء جمير لبيترس كدمي إخا منفس كل سايت مل أمير حيل منفس كل سايت قبل إنك ملأ لزخ أي كحدت زارب نبرة لزخ أي موت زارب نبرة طف أنا زارب نبرة كأون يجون يتر إيوان كسكالي خمس ولو خي ترفه يسوس تخيل خم تسأله كل أفيد فوق نكويلو ترر تخصاد نبل زارب نبرة تنس حد بلد نبرة يدرس إيه بتصلت كتسأل بقانقاتات كتسأل خب أمر تقول يخل لهم يخو عند بتقاطع روامبر لو مسيرس كوني الكادمة تنقرل عسرت حمشت عسرت حمشت أملخ بقهم كسرحن أملخ بقهم كيسرح عند بتكم وساني ملكياس كل التعسر شوعت ملكياس كل التعسر شوعت دخيمة اللي كاجزي أفير بوست جورو ملكياس كل التعسر شوعت دخيمة ومن أملاخ ده دكم يودي من تاعك يمكن أن نخاطله حيلك يحلف جيركم من برم من تاعي بقالاتكم لك رأيو ملك أسكت عصر شوعات بقالاتكم قالاتكم دخيمة ما لا تحجز زابير زلف لفي لو خمسة ما لا ديكونس تحيلك سرح كبل كلس دخيم أي كألن تحيلك حلف ناتو ماركو شرشم عرف رأيوه يسوس ناقو فرنا هنا بعدن سمته
إذا أود يوسف ديكونن إذا أود مريم ديكونن أحواته سنة دي اللون أحواته تكلاسنا ديكونن عينتي لهم شو أتاي لهم بقالاتهم كزارة وخلو حيلة خقبرة يكونوا لهم حيلة خحلفة يكالة تعان كيفهم بقالاتهم زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبودة اللي أمونين سحات صالوت كتسالي دلي اتولو إذا أنا زولوك على داد دحري ديقمنا وكرم أملاخ نغرب قويتا يسوس يمسك نكالوخ قالك أخسمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي جناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكر الله ويتا يسوس هيواتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين.